السلام عليڪم ننڍا فيضو. وعليڪم السلام. خوش ٽار صفا. بابا مان هاڻي آيم پيشاور کان، روڊ تي منهنجي ڦر ڪرين پيا. هنن بندوق ائين تاڻي سڌي ڪيائون ته جيڪو سامان اٿي اهو ڪڍ هتي. پوء بعد ۾ ڇا ٿيو؟ پوء بعد ۾ مان چيومان ته مان آهيان بگو بدمعاش جي ڳوٺ جو. پوء هنن ٻئي هٿ ٻڌا، چيو هاڻ بابا تون هتان وڃ. بگو بدمعاش اٿي پنهنجو ڏهيسر، پوري علائقي ۾ بگو بدمعاش جي دهشت ٿي. پاڻ خوش نصيب آهيون جو پنهنجي ڳوٺ ۾ بگو بدمعاش پيدا ٿيو، نه ته ڏاڍي مون کان موبائل به چوري ٿي وڃين ها، گاڏي به کسجي وڃي ها. اها ڳالهه صحيح چيو ته بگو بدمعاش آهي معتبر ماڻهو، سائين چڱا ڀلا به ان کان جيڪو آهي نه لارائيندا ٿي. جيئن رستي ۾ ويندو آهي نه ڌرتي جيڪي نه ڌٻندي آهي ۽ چڱا ڀلا به ان کان پاسو ڪري ويندا ٿي. ننڍا فيضو، پاڻ وڏا خوش نصيب آهيون، بگو بدمعاش جي ڪري پنهنجي ڳوٺ مان ڪڏهن سوئي به چوري نه ٿي آهي. ها سائين واقعي ان ۾ ڪو به شڪ ناهي، بگو بدمعاش جو نه وڏو داٻو ٿي وڏو. بگو بدمعاش اچي ويو. وعليڪم السلام. بگو بدمعاش، بگو بدمعاش، خوش ٽاٽ ويو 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 ويو. اڄ ڳوٺ جي اوطاق ۾ ڪيئن ويهڻ ٿيو آهي توهان جو؟ بس دنياداري جا حال احوال ڪيون پيا. الائي ڪهڙا توهان حال احوال ڪيو پيا؟ بس توجي نيڪي ڪيون پيا بابا. بابا ڳالهه ٻڌ، هي قدرتي جيڪو آهي نه ڪنهن ڪنهن کي شينهن جهڙي دل هوندي آهي. بلڪل. هر ڪنهن جا ڪم نه آهن جهيڙا کڻڻ، هر ڪنهن جا ڪم نه آهن جو ڪنهن سان ائين ڦر ڪري. واهه واهه. هاڻي مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان ٿو، ڪن کولي ٻڌجو. هڪ دفعي سائين مان کي ملي انفارميشن ريل وڃي ٿي پر ريل جي سڄن گاڏن ۾ چاندي ڀريل آ. چاندي؟ جيئن مون کي رپورٽ پئي سڌو ئي ريل واري بند تي ويو مانء. ڀڄ ڀڄان ڀڄ ڀڄان هيئن بس. سائين هيئن ريل جي پاڇي مان هيئن ڀڄ ڀڄان هجي بگو بدمعاش جي ڀڄ ڀڄان ڀڄ ڀڄان هيئن ئي سائين ريل جي ڊرائيور جي سامهون اچي مان ريل واري کي هيئن تارا ڪنا ڪري ڏٺم. اڙي مان چيو بريڪ تي پير ڏي. ريل واري مون کي کنگهيو ئي نه. ها؟ هن جو ڪو لوسي لٻاٺي آ. هن کي خبر نه هئي ڇا تون بگو بدمعاش آن؟ نه هيس نه ڪا. پوء سائين مان اسپيڊ وڌائي پنهنجي. واهه واهه. اسپيڊ وڌائي ائين ئي ريل جي اڳيون آيم. واهه واهه. ائين لٽڪ ڏني مان ريل جي اڳيون. ريل ڪيو چون. واهه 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 واهه. ريل ۾ چڙهيم. سائين ريل جي سڄن گاڏن ۾ جيڪي چانڊي هئي سڄي جيڪو آ بگو بدمعاش چاندي ڪڍي گڏا گاڏا ڪرائي رڪشا ڪرائي واهه واهه. چاندين جا گڏا گاڏا ڀري رڪشا ڀري سڌو آندي مائين گهر پنهنجي. واهه واهه. اري اسان اهي بدمعاش آهيون جو دنيا اسان واهه تنهنجي بدمعاشي واهه تنهنجي بدمعاشي. دنيا اسان کان هيئن ڊڄندي آ. بلڪل سائين بلڪل. پر ٻي ڳالهه به ٻڌ ننڍا فيضو. ها ٻڌاء. اهي ڳالهيون پاڻ تائين رکجو. ها. هڪ دفعي هن جهاز ۾ سڄو سون ڀريل هجي. سون؟ پئي بگو بدمعاش کي خبر. هاڻي جهاز اهو ڪيئن ڦرجي. اڄ اهو توهان کي مان ٻڌايان ٿو. مان سائين ڇا ڪيو، ڦڪڙي ٿيندي آهي نه وڏي ڦڪڙي ڊگهي، ها، اها مان وٺي آيم، ان ۾ مان سائين گئس ڀريو. واهه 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 تنهنجو ڦڪڙي دماغ. گئس جي ڀرجي وئي، مٿان ان ڦڪڙي تي مان ويهي رهيم. واهه واهه. بس جيئن ويٺم، ڦڪڙي نه زون سڌو ئي جهاز واري وٽ پهتم. واهه واهه. ڪلاشن به هٿ ۾ هئي. واهه واهه. سڌو هن پائلٽ ڏي مان سڌي ڪئي. اڙي بريڪ تي پير ڏي. پائلٽ ڊڄي ويو. ڏٺئين بابا هي وڏو ڏيسر ماڻهو آ. ها. جهاز کي سڌو ئي پاڻ واري ڳوٺ جي ڪنڊ ۾ لاهي هيٺ بيهاريائين. واهه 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 واهه. سڄو سون جيڪو آ بگو بدمعاش جهاز مان ڪڍي ڪري پنهنجي گهر وارو ڪمرو ڀري ڇڏيم. واه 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 تنهنجي بدمعاشي واه. صاحب پڇو ٿا. سلام ٿي سلام. هي اهڙي تهڙي جا ڪم نه آهن. بلڪل صحيح چئين ٿو. هن کي چوندا آهن بگو بدمعاش. واه تنهنجي دل. بگو بدمعاش 11,000 بجلي آ. 11,000. جنهن کي لڳي ساڙي ڇڏي. واه واه واه. وري سائين هڪ ڏينهن ڇا ٿي. رات جو رهيل هيم نانياري ڳوٺ. ها. ابي جو نياپو آيو رات جو ٻي بجي. ٻي بجي. ابي کي پيو هوڙ ۾ سور. ها. ابي چيو ته با بگو بدمعاش کي گهرايو. رات جو 2:20 جو ٽيم هجي. مان سائين اتان پنڌ نڪري پيم. پنڌ؟ ٽڪرو پنڌ جو ڪري آيم. جيئن آيم اورتي چار همراهه هجن ڪلشنن سان، چار همراهه. چار همراهه. چارئي ڪلشنا هن مان جي سڌو ئي ڪيم ته مان انهن کي اڃا چيم بگو. بگو اڃا نالو کنيو، بدمعاش به نه چيو. ها تو جي دهشت. چارن ئي همراهن جيڪو ڪلشنا هن منهنجي پيرن ۾ اڇلايون. ابو. واه واه تو جي ڪندا. ڳوٺ ته اهو لڳي ٿو. ها يار اوطاق ته هي لڳي ٿي، هي اوطاق هوندي هيڏي هلون نه. اچ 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 ڏسون ٿا. مان ڪاٿي به وڃان، ڪنهن هوٽل تي ماني کاوان، چانهه پيان، پئسن جي ته ڳالهه ئي ناهن ڪندا. واه تو جي بدمعاشي واه. پئسن جي ڳالهه ڇو نه ڪندا آهن خبر اٿئي؟ ها ٻڌاء. انهن کي مرڻو آهي ڇا؟ واقعي اها ته ڳالهه صحيح ٿو ڪرين نه. ۽ خبر اٿئي ٻي ڳالهه ٻڌ، پيٽرول پمپ تي وڃان، گئس واري ڏي وڃان، ڪڏهن گاڏي ۾ ڀرائڻو پوندو آهي نه. نو پئسا. نو پئسا. مزا ئي مزا آهي بابا. اهو ڇا آهي؟ دل آ اسان جي وڏي، شينهن جيڏي دل پيل آ. مون کي ڀؤ ڪنهن شيء کان نه ٿيندو آ. ڪنهن شيء کان ڀؤ نه ٿيندو آ. ڇا ٿيو بگو بدمعاش؟ اي نڀاڳا ڪاڏي آيا؟ ڪير وري؟ هنن کي ڀيتي هڻ. ڇا ٿيو بگو ڇا ٿيو؟ ڪجهه نه ٿيو. ڪاڏي ٿو اٿين؟ اڙي ڇا ٿيو بگو؟ اڙي کٽي هيٺ ڇو ٿو لڳين؟ اها ڳالهه پوء توکي ٻڌايان ٿو. هي جيڪي همراهه اچن ٿا نه. ها. اهي جيڪڏهن بگو جو پڇندو نه. ها. چئبو آ شادي تي ويل آ، ائين نه چئجانء ته کٽي هيٺان لڪيو پيو آ. السلام عليڪم. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. ادا اسٽار صفا. خير آ ڀاء. اسٽار صفا ادا. ويو ادا هيڏي ويو هيڏي ويو ڇڪل آ ڇڪل آ ڀائو ڇڪل آ اهو مڙو ڇڪ. ويو ادا ويو ادا هي ڇڪل آ ڇڪل آ هي ويو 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 هتان ويو. جي ڀائو ٻيو حال ٻڌايو خوش تيار صفا. سڀ خير ٻيو خير آ ڀاء خوش آهيو ٻيو خير آ خوش مزن ۾. جي ڀائو حڪم ڪيو ڪيئن اچڻ. ادا اهو بگو بدمعاش جو گهر هي آ ڳوٺ. بلڪل سائين اهو ئي ڳوٺ آ. ادا اسان جو آ هوٽل. اڇا. بگو بدمعاش اسان جي هوٽل تي آيو. جي. ٻاڪري گوشت سان ڪڙهائي کاڌي اٿس. ٻاڪري گوشت سان. ها پئسا اسان کي ڪونهي اسان اتي به ڏاڍو ڪٽيوسس ڏاڍو ڪٽيوسس وچ ۾ ماڻهو آيا بگو بدمعاش منٿون ڪيون ميڙا ڪيائين ٻانهون ٻڌئين. اڇا. بابا 5 ڏينهن جو رڳو ٽائيم ڏيو 5 ڏينهن کان پوء پئسا ڏئي ويندم. 5 جي جاء تي هاڻي 10 ڏينهن گذري ويا اٿس. هي ته هتي وڏيون ڊراما پئسا ڪونه مليا. هوڏي ته ڪٽجي ٿو ڪٽجي. اسان کي ٺيڪ آ. ها. هاڻي توهان ٻڌايو ته اهو ويو ڪاڏي؟ اهو ته ويو آ ڀائو هيڏي نانن جي شادي تي ويو آ ۽ هاڻي ڪلهه ويو آ اهو ته 2 ٽي ڏينهن لڳندا توڏي. ادا هاڻي اسان جو ان کي ڍياپو ڏجانء. ها. ته اسان جا پئسا بلڪل اسان کي ڏئي وڃي جيڪڏهن نه ته اسان چئون ٿا پهريون به ڪٽيو آهيس هاڻي اسان جاٿي به اسان کي مليو فوٽو چٻا ڏسندا ويس لتان ڄنگهون ڀڃي ڪري اسپتال ۾ پڄائينداسس اهو نياپو گهٽ ڪونه ٿيندس هاڻي اسان کي پئسا ڏئي وڃي بلڪل اسان کي نياپو ڏي اهو نياپو رڳو اسان جو ڏجو ٻيو تاريخ خدمت ڪيو ها وڏي مهرباني چانهه پاڻي کو نه وڏا قرب وڙ مهرباني مهرباني سلام بس اهو نياپو ڏجو رڳو ٺيڪ آ بس اچي شادي ته ڇڪي نياپو ڏيون سا. ڇا آهي بگو ڇا آهي؟ ڇا آهي؟ هونء ته وڏيون ڊرايا هڻندو آهيان سائين کي چوان ته مان جهاز لٽيم، ڊرينا لٽيم، هاڻي ٻه ماڻهو ڏسي ڪري تون کٽي هيٺان لڪي ويو آهين. منهنجي ڳالهه ٻڌ. ها. بگو بدمعاش ايڏو ڪو ويل ناهي. بگو دماغ سان ڪم ڪيو آ. هاڻي مان ويٺو آهيان اوطاق تي، نه مان وٽ هٿيار، هٿي خالي. هن ماڻهن وٽ ٻنهين وٽ لٺيون هيون. بگو جيڪڏهن انهن سان وڙهي، بگو ظاهري آ مار کائيندو، خالي هٿي آ. بگو جي ٿيندي بيستي، پوء لڪي وڃڻ به جوان جو ڪم آ. ننڍا فيضو، هي هاڻي ڇڙي ڊاڙن تي لٿو ٿي، ڊاڙن تي. پاڻ کي هوڏي زمين ۾ پاڻي هلي ٿو، هل ته پاڻ پاڻي ڇڏيون. هي خالي ڊاڙا هڻي ٿو، خالي ڊاڙا. ٻني سڪي وڃي پنهنجي. ها هل بابا. جيريا مٿو خراب اٿو. بگو جيڪو پنهنجي دماغ سان ڪم ڪيو نه صحيح ڪيو جو بگو لٺيون کائي ماڻهو سڀ جيڪو آهي بگو تي کلن.